Fırat, Mevane Terama Sülömyan, Bir cümle gene diyor Sıra. Xalê Dawid. Sal divê kene diyarî Sinavrêz. Birayê Ehmed, Asê Binamal. خوشین سلام ریش بداریا خوش کامیا بهیچان حتی سمایی سر را سر گمد یا بری نزگین دو گمد یا خال دامد حاصل بینا کفای میفانش دوری نزدیک 200 میلیون که ندیاری سلام رسینی خوشین برای احمد حاصل بینا مال قسمت هم میفانه ترما کرن 100 میلیون که ندیاری ریس سلام. دوباره برای هادی سخت سگومد یا برای لسکی حاضر بینا تمایی می‌خوانم صد برای که ندیاری سلام ریس. شاورشی زمان خوشی دلی ملامت مشی شاورشی زمان خوشی دلی ملامت مشی ای دانو بجنواره دینیم موی نباشی ای دانو بجنواره دینیم موی نباشی دیگدی دیگدی خواهر دیگدی دیگدی مامن دیگدی دیگدی خواهر bu koymadan babem. سلام رئیس مداریان شریف محمد ایوان ترمان کرن سرخود را چمان دا سرگمدن دو یا خال دامن کیف خشد برای واحد 200 میلیون که ندیار سلام رئیس مداریان شریف محمد سلام رئیس مداریان مختار سرحدی سرخود را دو یا خال دامن 100 میلیون که ندیار سلام رئیس مداریان مختار سرحدی احمد حسن حسن بن امان خان مال خزمان خان نفر ترمان کرن سرگمد یا مختار میسان 5 میلیون که ندیاری سلام رئیس خانه سامای احمد احمد محمد سرخدا سرگمد یا مختار میسان دلگمد یا خانه داود 100 میلیون که ندیاری سلام رئیس. نامد ناصر سرخودو. بهادری کرد سلام علیکم دریا برای نعمت. ایرادین عزیز سرخود را سرگمدی و مختار میسون سرگمدی و خالد آمد خواست بینن تبایت برای کف خشیا برای واحد ساتونی که ندیاری سلام ری داری و مختار میسون سرخود را سید نگمدی تبایت برای کف خشیا نیرهیان دوستان داری که ندیاری سلام ری داری و مختار میسون. Roja şahide dest mala destide esir palite kim bir öpüştü Gova vergi devire vekil balatı herelen jerim melurikemme herelen işim melurikemme herden Jerini varitim, her demem işimi varitim. برای رمضان احیا میخانه ترمکرن سرخود را سرگمدی و مختار میرسان سرگمدی و خالد آوید ایروز های حقوق سامان سه سال دیگه ندیاری سلام ری جاداری برای رمضان. برای احسان احسان سریگه میوانه ترما دراهینه سرخات سیمینه گمده تفایی میوانه که خشیان نیرهیان دوستاتونه که ندیا استرابریش بودریان برای احسان. لیدین جوزانه و لیدین جوزانه دم جانی اونالله بخشیون آی اونالله بخشیون جانی بای من نظر یادم آی بای من نظر یادم جانی لیلیم لیلیم آی لیلیم لیلیم جانی. آسمه رلاسان سرخات سرگمدیا ادریس بابا سرگمدیا خور داوت ساکنه کندیا اسلام ریس. يلا شربني قال لسه بشير. أمير أحمد عاصم بنا خير هاتنا عاصم بابا شهر بنا كندا başkanı Hilal Cuma'ta gel Sesatını Kenedyan İslam Reis Kedi Hoşin Selam Reis Vadar Yamamı Sabah Eşevi Asım Bina Ali Khan Baba Cafer Bana Koçum Hatta gel Sesatını Kenedyan İslam Reis Vadar Yamamı Sabah. Bana kime bana kime cari girişe bitme eskili şaredem cari ağdam duman kime kalabalığım kime cari dervişten bereyim dervişten bereyim cari leylim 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 cari. سعيد عمر عاصم بنان شيخ مستر طاهر ایوانت حرم کرم ملیارکی دیاری سنام رسید خوشین. مصطفى صالح عاصم بنان تبای میوانه شروع رسید صادنی که ندیو سنام رسید و دریا بری مصطفى. ایوانه ترمان کرد سعید احمد سرخوتان سرگمدیان شیخ مثل طاهر ملیارکی دیاری رئیس سلام داری خوشین. هادی حضور امام سامای سرخوتان سرگمدیان هانی شیخ بیز حاصل بینم تبایی می‌کنن ساتنی که ندیاری سلام رئیس داری خوشین. برای نیهان خارسای سامایی سرخوتان سرگمدیان هانی شیخ بیز دوستان که ندیاری سلام رئیس دوباره برای نیهان سرخات سرگمدی خانه شیخ مسکی خوشم خلانت کنم ساتنی که ندیاری سلام رئیس داری خوشی. بسوام سوایی سلام رئیس بدار امام سوایی اجوید امام سوایی اجوید حاصبنا حاصم آقا و جمعه گل حاصبنا رئيس هلال جعفر بنكو جمعة گل سوایی احیا سرخطران سرگمدیان خور شیخ بیس صادنی که ندیاری سلام رئیس بدار امر احیا برای عادل عادل حسین سرخطران سرگمدیان خور شیخ بیس.